أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، شاباش۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد، یہ وہ نام ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ نعرۂ حیدری۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ بانی مجلس حاجی ناصر عباس دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا اوندے بخت سلامت رکھے۔ مولا اوندے ٻچے کوں بہت بڑا مداح خوان بݨاوے۔ ملک دے بانی، ملک دے ذاکر تشریف فرما ہن۔ میݙے بعد 12 ذاکر ٻیٹھن پڑھݨ آلے۔ 12۔ تے اے کلاس دے۔ ہݨ جیڑھا انتے تکیسی او بے بختا ہوسی۔ جیڑھا ایں ٻاری دو تکیسی او بے بختا ہوسی۔ سڄو کھٻو ساݙا وطن ہے، سارے حاضری ہے، لیکن مجلس میں تہاکوں سݨاوݨی ہے اڄ پرانی۔ کئی نویں نویں ذاکر آئے ٻیٹھن، جیڑھے انہاں اے مجلس نہیں سݨی ہوئی۔ اڄ توں 60 سال دی ذاکری آلی میں مجلس سݨوینا۔ لیکن حیدری، کیا بات ہے۔ بسم اللہ۔ ٻانڈو میݙے بھرا کوں ٻانڈو۔ پنج ست دوستاں چوں بچا، ایہو ہکو وجہ ہے۔ ایکوں ٻہݨ ݙیو مولا، بہاول خان ٹر ڳیا، نواب خان ٹر ڳیا۔ حیدری، میݙے بہت بڑے پیارے ملک جعفر تیار مہمان، عمران جیوے کاظمی، ساݙے ہتھاں دا بݨا ہا ذاکر ہݨ ملکی ہے۔ الحمدللہ، قبلہ عامر عباس، تقی عباس، بابا آغا قبلہ سرکار تشریف فرما ہن، اساں حاضری ݙیوݨی ہے۔ اگر میݙے نال ساتھ ݙیو تاں میں مضمون پڑھاں۔ حیدری، ٻاہر آلا سݨنا ہے، تساں ساتھ ݙیوݨا ہے۔ فرنٹ تے سارے کچھی آلے ٻیٹھے ہوتا ہے، لیکن میں کوشش کرݨی ہے، میں محنت کرݨی ہے۔ اے او مضمون ہے جیکوں نذر حسین ترک پڑھ ڳیا، فدا حسین جھنڈیر پڑھ ڳیا، غلام علی لنگاہ پڑھ ڳیا، احمد علی لنگاہ پڑھ ڳیا، پھر میرے استاد پڑھا، تے پھر میں پیا ودا پڑھداں۔ لیکن اوہے اتھائیں پڑھداں جتھاں 10,000، 50,000 دا مجمع ہووے۔ اے مضمون ہے کالا باغ توں گھن کے ڈیرے غازی خان تک۔ جیڑھا سرائیکی بیلٹ ہے، ایں مضمون کوں ٻہوں سݨدا ہے۔ ہݨ جتھاں جتھاں جیکوں جاہ ملدی ونڄے، اتھائیں ٻاہندے ونڄو، کیونکہ ساݙی وطن داری ہے۔ کوئی اساں 12 منٹ دی میں ڈیوٹی ݙیوݨی ہے، سڄے کھٻے نہیں ݙیکھݨا۔ وسدے ٹائم the فضائل وی ہے، مصائب وی ہے۔ سرکار عباس دی میں مجلس سݨوا رہیا۔ شاباش، جیندے رہو، اللہ بھاویں جیندے رہو۔ کیونکہ حاجی صاحب the order ہے، میں مہماناں the order ہے تے جملہ ضرور پڑھݨا ہے۔ واللہ اے منبر حسین ہے، میں نہ پڑھاں ہا۔ حضرت محمد مصطفیٰ فخر اولیاء سرتاج انبیاء دی وفات توں بعد حضرت امیر المومنین لنگر آسمان و زمین و کل شیء احصیناہ فی امام مبین دی شاہی وچ کوفہ دے۔ شاباش۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ شاباش فرنٹ آلے۔ حیاتی ہوونے، زندگی دراز ہوونے۔ منبر حقیقی دا وارث منبر تے ٻیٹھا ہے۔ دور دور توں سائل پئے آندن، کوئی نابینا دے اکھاں والا بݨ کے ویندا ہے، کوئی بے رزقاں دے رزق والا بݨ کے ویندا ہے، کوئی بے اولاداں دے اولاد والا بݨ کے ویندا ہے۔ ست دروازے علی دی دھی دے جتھوں سائل پندے ہوئے ٹردے پئے۔ اس دور ہک شمعون نامی یہودی، بڑا گبر بادشاہ، وسیع سلطنت دا مالک، حضرت محمد مصطفیٰ کوں دعوت اسلام ݙتی، یا کہ حضور میکوں 2 مہینیاں دی مہلت ݙیو، میں سوچیساں اور جناب کوں ݙسیساں۔ شاہ صاحب میعاد نہ آئی، حضور دنیا توں برقع وٹا ڳئے۔ اس دے دل وچ خوشی حاصل تھئی، دو ہستیاں ہن کلمہ پڑھاوݨ آلیاں، ہک اٹھ ڳئی ہے، علی میکوں کہیں قیمت کلمہ پڑھا ہی نہیں سڳدا، لیکن حسنین دے بابے دا اتنا رعب ہا، ایکوں ݙینہہ راتی نندر نہیں آئی۔ حیدری۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہک دن اپݨی فوج تے آرڈر کیتوس، فلاں تاریخ کوں چٹیل میدان تے کٹھے ونڄائے، جمع ونڄائے، میں کوئی بات کرݨی ہے۔ مقررہ تاریخ تے سارے فوجی جمع تھی ڳئے۔ سفید ہاتھی تے سوار تھی کے نال دی چلدا ہویا، پہلی، ݙوجھی، تریجھی، چوتھی صف گزرا، ایسا چکر آیا، زمین تے گرا۔ سارے لڑݨ آلے نہیں ہوندے، کہیں اتھوں دی بات اتھاں کر، چاہندا ہے تلیاں ملیاں۔ بادشاہ کہندا رو پیا ڳی، 35,000 دی تعداد دی تیری فوج ہے، تیرے پتراں دی جاہ ہے۔ اے آہدے 35,000 دے ہوندے میں اوتراں، ٻچڑے مرنی کہندا رو پیا ڳئی۔ او کئی ٻئی ہستی ہے۔ کون ہے؟ بابا حسنین دا جیڑھا کوفہ چ پیا وسدا ہے۔ شاباش، جیندے رہو۔ بابا حسنین دا ہے جیڑھا کوفہ چ پیا وسدا ہے۔ ہک جوان ودھا ہے، آہدے تیݙے دماغ دا قصور ہے، میں تیݙی فوج اچ او جوان بھرتی ہاں، 1000 جوان نال کلہا لڑدا، اگر میکوں اجازت ݙیویں، ظہر توں پہلے، پیشی توں پہلے علی دا سر پیش کریساں۔ گو کافر ہا، دشمن ہا، انصاف پسند ہا، سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، ایندے ݙیکھ کے ہسے، آہدے توں ہی ٹھیک پیا آہدیں۔ علی دی ہمت اور جرات دی سمجھ ہی، میں کنوں پچھ، علی جبریل دا استاد ہے۔ حیدری۔ واقعہ خیبر سݨا۔ سوہݨا رکھدا ہے؟ اوں آکھیا، سوہݨا رکھدا۔ مرحبا تر ڄاݨدا ہے؟ ڄاݨدا۔ میݙے سوتر، مسلماناں دا ہادی تے رہبر۔ ہاں، سوہݨا رکھدا۔ اوکوں خیبر در پیش آیا۔ کافراں نال کیتے 40 ݙینھ دا وعدہ، ساݙے 39 ݙینھ گزر ڳیا۔ خیبر دی اٹ نہ ہلی۔ آہدے کوئی مونس مددگار بھیڄ، آواز وحدت ای سݙ میݙی نویکلی مدد کوں۔ اللہ دی نویکلی مدد کون ہے؟ علی۔ مدینے توں منہ کر کے آہدے، یا قاہر العدو یا والی ولی۔ آناً فاناً دے وچ حسنین دا بابا خیبر پہنچا۔ اوں ݙلی کوں انگل پاتی جیکوں 40 آدمی خیبری گیڑ کے ولیندا، پٹ کے آسمان طرف جھکایوس۔ نہ علی دے ہتھ دی طاقت مکدی ہے، نہ ݙلی ولدی ہے۔ شاباش۔ دعا کرے، دعا کرے۔ ختم، ختم۔ اعلان سݨو۔ جی۔ کیا بات ہے خان جی، کیا بات ہے۔ اب پچھوں سید دا نام بھل ڳئے۔ تیݙے اڳوں چار دفعہ ہتھ ٻدھساں تے انہاں دے اڳوں ہک ہک دفعہ۔ ہاں بابا، ہݨ موقع تے جو بندہ جھیڑا لا کھڑے، اوں جیہا کوئی بے بختا ہے؟ ناویں آلے ݙینہہ جو ذاکر رس ونڄے، اوندی تاں ݙاویں ہے۔ ایویں نا۔ اعلان سݨو، پرسوں میݙا جلسہ ہووݨے، کل اظہر خان دا، پرسوں میݙا 7 وڄے مجلس شروع تھیسی۔ عمران جیوے بورے آلا آہدے میں 9 وڄے توڑے 6 وڄے پڑھے، میں حاضر ہاں۔ اے کیڑھی ڳالھ ہے؟ بس آوݨ ہے، آ ونڄن، ٹائم دی کوئی بات کرو۔ اللہ دا ملک جو ہے، آخر پڑھ نہیں نے۔ ہاں، جیندے رہو بھائی۔ اے تہاکوں بیہل اچوں سواری ملسی، جیڑھی جلسے گاہ تک پچیسی۔ جے تئیں جلسہ جاری راہسی، ٹریفک جاری راہسی۔ اگر کہیں کوں رات پوسی تاں میں آپ پچویساں۔ لنگر توڑے ست دفعہ کھاسیں، تیکوں کوئی پچھݨ آلا ہوسی نہ۔ کیونکہ چھیویں سرکار فرمیندن، میݙے ݙاݙے علی دا ذکر کروا، لنگر پکا، مومناں دے ہتھ دھوا، وت تیݙا رزق ڄاݨے تے میں چھیواں امام دا۔ شاباش، شاباش۔ الحمدللہ۔ مجلس آلے ݙینہہ پروتھا منہ نہ کیتا کر۔ کئی بندے نیاز ہی ݙیوݨ آندن تے ناراض ہی تھئے ودے ہوندن۔ خوش تھی کے نیاز ہی ݙتی کر، ذکر ہی کرایا کر۔ بس ڳالھ اتھائیں مک ڳئی۔ ہݨ زمین پکڑ ٻہے۔ میں ݙیہدا کھڑاں، جنہاں کنوں اساں نیاز نئیں گھندے، اوہے میݙو تر تر ݙیہدے ٻیٹھن۔ ایں ݙیہاڑے کیتے کم آندے ہو جو ساکوں داد ݙیو، مجلس دے پیسے تہاکوں نہ گھنوں تے وت امتحان گھنو۔ ول تہاݙے کول پڑھݨ دا فائدہ کیا؟ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ میں ہر چہرہ محنت پیا کرینا۔ ہݨ زمین پکڑ ڳئے توڑ گیٹ تک، اگر میں داد نہ گھدی تاں میں شیرازی توں ذاکری پنی نہیں۔ نہیں، میں چپ آلیاں دا تاں ذمہ وار نہیں۔ جیڑھا عید آلے ݙینہہ وی چپ کیتی ودے، اوہو ہی داد ݙیسی۔ ٹر پیا ہے، ٹر پیا ہے، ملکاں و خاناں و مخدوماں و۔ آہدے بس اجازت رہے، علی دے مرید ہن، ٻہوں اݙائی ودن، میں سر پیش کریساں۔ ٹر پیا ہے، زنجیر کاندھے تے رکھیس، بھاویں ہا 9 کلو دا، بھاویں ہا 20 دا، بھاویں ہا مݨ دا، بھاویں ہا 2 مݨاں دا، اساں اس وچ کونا سے۔ ہا زنجیر تاریخاں دی۔ ٹر پیا ہے، زنجیر کاندھے تے رکھے آندے، کاندھے توں رکھے آندے، کوفہ دے ٻاہروں آئے، 38 مربع میل اچ کوفہ، کوفہ دے ٻاہروں آئے، اپݨے آپ کوں آہدا ہے، تیݙا مقابلہ حیدر کرار نال، تیݙا مقابلہ حضرت علی علیہ السلام نال۔ زنجیر کاندھے تے رکھوے دا، کاندھے توں لائس، پیر اچ پاتوس، کھچݨا شروع کیتس، جیویں تہاݙی ساری زبان واویلا چڑھ سݙیندن، گھر غبار اٹھی، جھاڑیاں پٹ کے بھکیندا آندا ہے، شہر دے چھڑو کھڑن مال چریندے، اس دی آمد کوں ݙیکھ کے، اس دی شکل کوں ݙیکھ کے، اس دی رفتار شاعر کوں ݙیکھ کے ہتھاں چوں سوٹیاں ڈھہہ پیاں۔ شاعر چا کے ڈنڈ پاتی، لوکاں تساں کاروبار وچ مصروف ہو۔ شہر دے ٻاہروں ہک جوان آ رہیا ہے، بلند قد، طویل باڈی، ݙراکلی شکل دا انسان، بندے تے جا کجھ شہر دے دیواریں نڳل ویسی۔ شیرو آہدے بس سݨ کے رفتہ رفتہ بازار بند تھیندے ویندن، جݙوں مرد ماڑیاں تے چڑھدے ویندن، اپݨے آپ کوں آہدے ہݨ توں کامیاب ہے۔ علی دی رعایا ݙر ڳئی ہے، نزدیک کسے آوݨا نہیں، سر قلم کر کے شہنشاہ کوں ونڄ ݙیساں، انعام ونڄ گھنساں، انعام ونڄ گھنساں۔ نال دی چال چلدا ہویا چوگلیہ بازار، چوک تے بازار تے 50 توں زیادہ لڑکا اس دی آمد آمد ݙیکھ کے، اس دی آمد آمد ݙیکھ کے سارے فرار تھی ڳئے، باغ امامت دا گل موجود ہے۔ شاباش۔ مہربانی، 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 مہربانی۔ اوئے لاہور والا، ہتھ نہ پھیر، جیڑھا لاہور نہ ونڄے او ذاکر نہیں۔ میݙا لاہور نال مزاج ہی نہیں ملدا۔ اسلام آباد، گوجرانوالے دا کوئی گھر نہیں جتھاں میں مجلس نہ پڑھی ہووے۔ ساکوں اوہو بندہ چاہیدے جیڑھا 70 پیڑھی تئیں آوے۔ توجہ، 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 شیعہ سنی دا مجمع۔ قدردان لوگو، ݙیکھ کے آہدے لڑکا، میری آمد کوں ݙیکھ کے سارے فرار تھی ڳئے، توں کیوں کھڑ ڳئیں؟ سید آہدے میݙے کھڑ ونڄݨ دی وجہ ہک ہے، رستہ تنگ ہووے یا میں تیں کنوں ݙر ونڄاں۔ مسافر ہیں، پردیسی ہیں، رستہ ٻہوں پئی، جلدی آ، جلدی آ، ملنگ عنایتی، جلدی آ، جلدی آ، وقت نہیں۔ بڑے بڑے شیر ٻیٹھن میݙے بعد۔ ہک ہے رستہ تنگ ہووے یا میں تیں کنوں ݙر ونڄاں۔ آہدے مسافر ہیں، پردیسی ہیں، رستہ ٻہوں پئی، چلا جا۔ ݙیکھ کے آہدے طبیعت ایجھی آہدی ہے، تماچا مار کے ختم کر ݙیوائیں، لیکن توں چن توں سوہݨا ہیں، تیرے ماتم وچ تیرے پیو کوں نہ رویندا، علی کوں سنڄاݨدا ہیں۔ عباس زمین دو ݙٹھے، آسمان دو ݙٹھے، آہدے میکوں قسم ہے اس ذات دی جئیں عباس بݨا کے بھیڄے۔ شاباش، شاباش، شاباش۔ واہ، واہ، واہ۔ حیدری۔ جیویں ایں گھرانے کوں میں ڄاݨدا، کوئی نہیں ڄاݨدا۔ ٹر پیا ہے۔ اے آہدے نعوذ باللہ، کیا آہدے میں علی دا قاتل ہاں۔ عباس سوچا ہے، مہمان بݨ کے آوے ہا، اساں جیہا میزبان پیا گزرسی، ایہ میݙے پیو دا قاتل، وت شیر دا کم نہیں آئی مار کوں چھوڑ ݙیوے۔ او غازی دے فضائل تے داد ݙیوݨ والا، او غازی دے حاضریاں پکاوݨ والا، زبان رکھدے تاں داد ݙیویں، نہ تاں نندر کر ٻیٹھا۔ ٹر پیا ہے، زنجیر پیا کجیندا، زنجیر دی آخری کڑی تے کھٻے پیر دی انگل رکھی ہے۔ کافر بھینہہ کے آہدے لڑکا، سید آہدے لڑکا نہ سݙیں، لڑکے ہوندن جیڑھے ماواں دیاں جھولیاں کھیݙن، میں حیدر کرار دا پتر ہاں۔ آہدے ایہا کڑی ماڑی پاواں، تول جو ترے منزلی ماڑی ہے، زمین تھیوا پوسی۔ سید آہدے بکواس بند کر، ماڑی پچھے پٹے، میݙے پیر جیݙوں اڳلی پٹ ڳئے۔ شاباش، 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 شاباش۔ واہ عباس دا مرید ختم۔ اے آہدے کھچی لڳائی کنڈ دے بھر، زمین چا ڈھٹھا ہے۔ میݙے پیر دا ٻچڑا، ماڑی تے چاڑھا، عباس دا سن چھوٹا ہے۔ عباس، عباس ماڑی تے چاڑھا، عباس دا چہرہ مانند گل گلاب دے کھڑا ہوئے، جیویں سورج ابھردے تے کرناں زمین تے پوندن۔ ہکل مار کے آہدے ٻچہ دوڑ نہ ونڄے۔ سید آہدے ہاشمی کنڈ کر کے ٹردے نہیں، نزدیک آیا، تماچا مارݨ دا ارادہ کیتا، تیݙے پیر دے ٻچڑے اچھل کے بازو پٹ کے زمین تے رکھ چھوڑا۔ کئی گھنٹے رنا ہے۔ لوگو! ایں شہر دا کوئی عادل ہی ہے؟ مستور آہدی ہے، ایہو جیہاں عادل نہ آئے تے نہ وت آسی۔ ایندا بابا مسجد وچ ٻیٹھے، بازو چائی ونڄ، تیݙی ہݨے عدل تھیسی۔ آہدے عجیب بات، پیو پتر دی عدل، عجیب بات، پیو پتر دی عدل۔ او حاجی صاحب، تیݙا حکم نے، باقی ٻہہ ونڄو یار۔ آؤ، جیندے رہو۔ ایندا سایہ قائم راہوے۔ مولا ایندے پتر کوں بڑا لا، کروڑ دفعہ میں بانی دی انتظار اچ کھڑا۔ ایندا میکوں حکم آئی جو میں اپݨی مرضی دا مضمون سݨساں۔ ایندا بابا مسجد اچ ٻیٹھے، بازو چائی ونڄ، تیݙی ہݨ عدل تھیسی۔ یا دے عجیب بات، پیو پتر دی عدل۔ یا دے ایہا تاں خاصیت ہے، دشمن آوے خالی نہیں ولیندے۔ اے مسجد دو ٹرے، عباس کوں پک کے بابا آہدے نے۔ آہا ہا ہا۔ جیو کچھی، جیو کچھی، جیو کچھی۔ حبیب شاہ 60 سال دی ذاکری ہے۔ ایندے ݙاݙا بھٹی صاحب، ترک صاحب، جیڑھے قبراں دی زینت بݨے پئن۔ ٻچڑے جیونی، ایندی زندگی دراز ہووی۔ ست دروازے ہن، او ملنگا۔ عباس ہر دروازہ بند ودا کریندے۔ ماں عباس دی دھی پئی ہے، عباس دروازے جو بند ودا کرینے، معلوم تھیندے کہیں کوں مار آئیں۔ اماں، میں بابے دے دشمن دا بازو پٹ چھوڑا ہے، میݙے ضامن پئے ونڄو۔ بی بی آہدی، غازی، میں تاں علی دے ٻالاں دی دائی ہاں۔ ضمانت منظور کرنے تے عالیہ سئیݨ دے ویڑھے لڳ ونڄ۔ اماں، جݙاں دا تساں آکھا ہے، میں اوندے چہرے دو نہیں ݙٹھا۔ میکوں بھیݨ ہی کݙاہیں نہیں سݙا۔ میݙے نال لڳے ڄلو۔ اڳوں عباس ہے، پچھوں عباس دی ماں ہے۔ اکھاں نہیں، ساوݨ دے بدل ہن۔ حاجی صاحب آ ملنگا ہو، بی بی ٻیٹھی ہئی حق نواز مصلے تے۔ او لاہور دا عزادار سیالکوٹ دا مصلے تے ٻیٹھی ہئی، جیڑھے عباس کوں آندا ݙٹھس، بی بی تڑپھی ہے۔ ایویں تڑپھی ہے جیویں مچھلی پاݨی توں ٻاہر آندی۔ بی بی آہدی، غازی او، کیں روایا ای؟ بی بی آہدی، غازی او، کݙاہیں نہ روئیں، میݙا پردیاں دا ضامن وی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بی بی آہدی، غازی او، کیں روایا ای؟ حبیب شاہ عباس عمامہ لاہیا اے۔ بھیݨ دے قدماں تے سٹ کے آہدے، او بابل جائی، اللہ وسائی، پیا ویندئی ویلا ہتھوں، عباس غریب دی پئے ونڄ ضامن۔ او جو کوئی نہیں تائیں متو۔ غازی آہدے، کٹے بازو عباس دے ڳئے، ول نوکر تھیسی آ کتھوں؟ ایہے بازو تاں میں صدق کریساں تیݙے ویر شبیر۔ ایہے بازو تاں، ہتھ نہ مار، ہتھ نہ مار، ایہے بازو تاں میں صدق کریساں تیݙے ویر شبیر۔ ملک صاحب، بہت بڑا مقبول مداح خوان۔ حاجی صاحب، بی بی اٹھی ہے، ہتھ چمینس، سر چمیس، رو کے آہدی، بچوا گھناں، بازو تیݙے انعام کیا بھیݨ کوں ݙیسیں۔ عرض کیتا عباس نے، بی بی جݙاں وچ پردیس، جاڳ کے جاڳ ݙکھاں دی او بی بی۔ واسطہ ای۔ جتھاں بھیݨ بھراواں دیاں ڳلاں ہن، اتھاں کل علم دا مالک منبر تے ٻیٹھے۔ سائل نے بازو سٹے، مولا تیݙے چھوٹے پتر میکوں بیکار کر چھوڑ۔ حسنین دے بابے دے وسݨ دی رت آئی۔ سڄے پاسوں حسن ٻیٹھا، کھٻے پاسوں حسین ٻیٹھا۔ حسن دا منہ چمیس، نانا ای منہ چمدا۔ آہدے حسن ٻچڑا گھر لڳا ونڄ۔ عباس کوں ونڄ آکھ، بابا پیا دی بابے دے دشمن دا بازو پھڑ کے بھیݨیں دے اولے ودا ڳلے۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ جی۔ واہ بھائی واہ، واہ او ٻچڑے جی۔ آہا، اے دور توں لوگ آئے ٻیٹھے۔ بابے دے دشمن دا بازو پھڑ کے بھیݨیں دے اولے ودا ڳلے۔ بھائی جان، کئی قدماں دے فاصلے تے حسن ڳئے، جلدی نال ول آئے۔ آہدے بابا عذر تاں کوئی نہیں، لیکن عباس بڑا جوشیلا، متاں میݙے نال نہ آوے، غازی دے آوݨ دی تجویز میں سوچی کھڑاں۔ حسین میݙے نال لڳا ڄلے۔ حسین زبان نہ ہلائے، غازی کوں منہ چا ݙکھائے۔ واہ غازی دی کنڈ داسی، غازی پچھوں لڳا سی، او امیر بابا۔ حوصلہ، حوصلہ، حوصلہ ٻچڑا جی۔ واہ غازی دی کنڈ داسی، غازی پچھوں لڳا سی، امیر بابا۔ آ میرا عباس، ابو تمامہ صاحب رسول، اے روایت کرے آہدے جوڑی ٹردی ہئی، مسکراندی ویندی رہندی۔ اڄ میں ݙٹھے تیور تبدیل ہن، ہک ہک آکھے کئی کئی سیڑھاں جاری۔ میں منبر تے اڳوں ٻیٹھا ہامی، حسین دی میݙے تے دید پئے ڳئی۔ میکوں آہدے نانے دے سنگتی ݙیہدے ٻیٹھے ہو۔ اڄ کربلا دا غریب پیا لٹیندے۔ شاباش، شرم آندی زمیندار۔ انوں جوڑی ٹری ہے، انوں عباس کوں آرام نہیں آندا، مولا ترقی ݙیوی۔ کہیں ویلے کہیں دروازے تے ویندے، کہیں ویلے کہیں دروازے تے ویندے۔ جیڑھے جوڑی کوں دوڑدا ݙٹھس، عالیہ دے قدماں تے جھنڈ پئے، آہدے بی بی تیݙے بھرا میکوں گھنݨ پئے آندن۔ بی بی آہدی آکھے تاں میں دروازے تے ڄلداں۔ آہدے نوکر دی کیا جرات، انوں بھیݨ بھرا دروازے تے آ ٻیٹھے۔ حسن تاک کوں ہتھ لائے، تاک بھاری نظر آئے۔ سید آہدے کنڈا کھولو، میں حسن ہاں۔ بی بی آہدے کنڈا نہیں، میں تیݙی بھیݨ آئی تھی آئی ویرݨ۔ کنڈا نہیں، میں تیݙی بھیݨ آئی ٻیٹھی۔ اللہ مان دروازے تے کیوں آیو؟ آہدے عباس کتھے؟ بی بی آہدی میݙی کنڈ پچھوں ٻیٹھے۔ حسن ایویں بازواں دا اشارہ کیتا۔ تیݙی مرشد زادی بھائی جان تلیاں ٹیک کے اٹھی ہے۔ بی بی آہدی ݙوہیں ولے ونڄو، میݙے طرفوں میݙے ݙوہیں بازو حاضر کر ݙیو۔ اگر بابا نہ منے تاں زینب دا برقع چائی ونڄ۔ جوان ویرݨ۔ برداشت نہ کریسو۔ جی برقع چائی ونڄ، بھیݨ بھراواں دی دیر ہوئی ہے، کلی علم دے مالک منبر چھوڑ۔ علی ٹردے آندے، روندے آندے، آہدا آندے شالا ایویں پئے وسو تتی وا نہ لڳے۔ علی تاک کوں ہتھ لائے، تاک بھاری نظر آئے۔ سید آہدے کنڈا کھولو، میں علی ہاں۔ بی بی پیو حوصلہ، بی بی پیو کوں ایجھا جواب ݙتے، ٻاہروں علی دی ݙاڑھی پُس ڳئی ہے۔ بی بی آہدی کنڈا نہیں، میں شام لسان اللہ۔